أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد صدق اللہ العلی العظیم صلوات محمد و آل محمد انما يريد الله ليذهب عنكم الرجس اهل البيت ويطهركم تطهيرا ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اللہم صلی علی محمد و آل محمد بسم اللہ الرحمن الرحیم عن جابر بن عبداللہ الانصاری عنہ قال عن فاطمة الزہراء علیہ السلام بنت رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم قال سمعت فاطمة عنہا قال داخل علی ابی رسول اللہ فی بعض الایام فقال السلام علیک یا فاطمة فقلت علیک السلام قال انی آجد فی بدنی ضعفا فقلت له وَيَزُوكَ بِاللَّهِ يَا أَبَتَاهُ مِنَ الزُّوفِ فَقَالَ يَا فَاطِمَةُ ائتِنِي بِالْكِسَاءِ الْيَمَانِي فَغَطِّنِي بِهِ فَأَتَيْتُهُ بِالْكِسَاءِ الْيَمَانِي فَغَطَّيْتُهُ بِهِ وَصِرْتُ أَنْظُرُ إِلَيْهِ وَإِذَا وَجْهُهُ يَتَلَأَّلَّأُ لو كأنه البدر في ليلة تمامه وكمال الصلوات محمد وآل محمد فما كانت إلا زهة وإذا بوالدي الحسن عليه السلام قد أقبل وقال السلام عليك يا أمه فقلت عليك السلام يا قرة عيني وثمرة فؤادي فقال يا أمه إني أشم عندك راية طیباتاً کأنها رايات جد رسول اللہ فقلت نعم إن جدك تحت الكساء فأقبل الحسن نحو الكساء الصلوات وقال السلام عليك يا جد يا رسول الله يا تأذن لي أن أدخل معك تحت الكساء فقال وعليك السلام يا ولدي ويا صاحب حوضي قد أذنت لك فدخل معه تحت الكساء فما كانت إلا ساعة وإذا بوالدي الحسين عليه السلام صلوات قد أقبل وقال السلام عليك يا أمه فقلت وعليك السلام يا ولدي ويا قرة عيني وثمرة فؤادي فقال لي يا أمه إني أشم عندك راية طيبة كأنها رايات جد رسول الله صلى الله عليه وآله وسلم فقلت نعم إن جدك وأخاك تحت الكساء فدنا الحسين نحو الكساء الصلوات
فقال السلام عليك يا جد والسلام عليك يا من اختار الله وأذن لي أن أكون معكما تحت الكساء فقال وعليك السلام يا ولدي ويا شافي أمتي قد أذنت لك فدخل معهما تحت الكساء فأقبل عند ذلك أبو الحسن علي بن أبي طالب عليه السلام صلوات وقال السلام عليك يا بنت رسول الله فقلت وعليك السلام يا أبا الحسن ويا أمير المؤمنين فقال يا فاطمة إني أشم عندك راية طيبة كأنها راية أخي وابن أمي رسول الله فقلت نعم ها هو ما ولديك تحت الكساء فأقبل علي نحو الكساء الصلوات فأقبل علي نحو الكساء وقال السلام عليك يا رسول الله يا تأذن لي أن أكون معكم تحت الكساء قال له عليك السلام يا أخي يا وصي وخليفتي وصاحب لواء قد أذنت لك فدخل علي تحت الكساء ثم أتيت نحو الكساء وقلت السلام عليك يا أبدا يا رسول الله أتأذن لي أن أكون معكم تحت الكساء الصلوات قال وعليك السلام يا بنتي ويا بزتي قد أذنت لك فدخلت تحت الكساء فلما اكتملنا جميعا تحت الكساء أخذ أبي رسول الله بطرف الكساء وأومأ بيده اليمنى إلى السماء وقال اللهم إن هؤلاء أهل بيتي وخاصته وعامته لحمهم لحمي ودمهم دمي يؤلمون ما يؤلمهم ويحزنون ما يحزنهم أنا حرب لمن حرب وسل لمن سلمه لمن أداهم ومحب لمن أحبهم إنهم مني وأنا منهم فاجعل صلواتك وبركاتك ورحمتك وغفرانك ورضوانك علي وعليهم واذهب عنهم الرجس وطهرهم تطهيرا صلوات فقال الله عز وجل يا ملائكتي ويا سكان السماوات إنما خلقت سمعا مبنية ولا أرضا مدهية ولا قمر منيرا ولا شمس مزية ولا فلك يدور ولا بحر يجري ولا فلك يسري إلا في محبة هؤلاء الخمسة الذين هم تحت الكساء فقال الآمين جبرائيل يا ربي ومن تحت الكساء فقال عز وجل هم أهل بيت النبوة ومهد الرسالة هم فاطمة وأبوها وبالها وبنوها الصلوات فقال جبرائيل يا ربي أتأذن لي أن أهبط إلى الأرض ليكون معهم سادسا فقال الله نعم قد أذنت لك فهبط الأمين جبرائيل وقال السلام عليك يا رسول الله الذي الله لا يقرئك السلام ويخصك بالتحية والإكرام ويقول لك وعزتي
وجلال ما خلقت سماء مبنية ولا أرضا مدهية ولا قمرا منيرا ولا شمس مزهية ولا فلك يدور ولا بحر يجري ولا فلك يسري إلا لأجلكم ومحبتكم وقد أذن لي أن أدخل معكم فهل تأذن لي يا رسول الله فقال رسول الله وعليك السلام يا أمين وي الله إنه نعم قد أذنت لك فدخل جبرائيل مهنة الكساء السلوى فقال لأبين الله قد أوحى إليكم يقول إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. فقال علي لأبي يا رسول الله أخبرني ما لجلوسنا هذا تحت الكساء من الفضل عند الله. فقال النبي والذي بعثني بالحق نبيا واصطفاني بالرسالة نجم ما ذكر خبرنا هذا فيما مما فلأهل الأرض وفيه جمع من شيعتنا ومحبين إلا ونزلت عليهم الرحمة وحفت بهم الملائكة واستغفرت لهم إلى أن يتفرقوا. فقال علي إذن والله فزنا وفاز شيعتنا ورب الكعبة الصلوات. فقال النبي ثانيا يا علي والذي بعثني بالحق نبيا واصطفاني بالرسالة نجي ما ذكر خبرنا هذا فيما مما فلأهل الأرض التماس دعا وفيه جمع من شيعتنا ومحبينا وفيهم مهموم إلا فرج الله هما ولا مغموم إلا وكشف الله غما ولا طالب حاجة إلا وقضى الله حاجته. فقال علي إذن والله فزنا وسعدنا وكذلك شيعتنا وفازوا وسعدوا في الدنيا والآخرة ورب الكعبة الصلوات. لي خمسة نطفي بهار الوباء الهاتمة المصطفى والمرتضى وابنهما والفاطمة اللهم بحق محمد وانت المحمود يا الله وبحق علي وانت الأعلى وبحق فاطمة وانت فاطر السماوات والأرض وبحق الحسن وانت المحسن وبحق الحسين انت قديم الإحسان یا قہر العدو یا ولی الولی یا مظہر العجائب یا مرتضی علی یا کشف الکرب عن وجل حسین اکشف کربی بے حق اخیک الحسین علیہ السلام. یا اللہ یا رحمان یا رحیم پروردگار عالم صبر اور شکر تیری ذات کے لیے ہے. تو تمام کائنات کا پالنے والا ہے. میرے مالک تو رحمان ہے، تو رحیم ہے. تیرے احسانات قدیم ہیں. اپنے قدیم احسانات کے واسطے ہم پہ اپنا رحم و کرم فرما. اے میرے اللہ تو مالک ہے روز جزا کا. ہم خطا کار ہیں، گناہ گار ہیں، جیسے بھی ہیں مالک ہم تیرے بندے ہیں، تیرے حبیب کے امتی ہیں، محمد و آل محمد سے محبت رکھتے ہیں. پروردگار عالم ہمارے حال پہ رحم فرما، ہمارے گناہوں کی بخشش فرما. ہم پہ وہ بوجھ نہ ڈال جس کی اٹھانے میں ہم میں ہمت نہیں. اے اللہ ہم سب کو راہ صراط مستقیم پہ ثابت قدم رکھ. اے اللہ ہم سب کو قرآن پاک پڑھنے، سمجھنے اور اس پر عمل کرنے کی توفیق عطا فرما.
اے میرے اللہ ہم سب کو نماز پنجگانہ قائم کرنے کی توفیق عطا فرما۔ اے اللہ ہم سب کو ان لوگوں کے راستے پہ ثابت قدم رکھ جن پر تیری رحمتوں اور برکتوں کا نزول ہے۔ اے میرے اللہ ہمیں ان لوگوں کے راستے سے بچا جن پہ تیرا غضب ہے۔ اے میرے اللہ تمام مومنین و مومنات کو عرضی و سماوی آفات و بلیات سے محفوظ فرما۔ ہم سب کو حج بیت اللہ اور چہاردہ معصومین علیہ السلام کی زیارت سے مشرف فرما۔ پروردگار عالم ذکر محمد و آل محمد کا آغاز تلاوت قرآن پاک و تلاوت حدیث قصہ سے کیا ہے۔ میرے مالک تجھے واسطہ ہے وارثان حدیث قصہ کا، اس فرش عزا کو اپنی بارگاہ میں شرف مقبولیت عطا فرما۔ میرے مالک برادر عزیز پسران محمد بوٹا باجوہ مرحوم، پسران محمد سرور باجوہ مرحوم، میرے مالک انہاں دی صحیح و محنت اپنی بارگاہ چ مقبول و منظور فرما۔ میرے مالک انہاں دی رزق وچ برکت عطا فرما، وسیع اور کثیر رزق حلال عطا فرما۔ میرے مالک آپس میں اتفاق و محبت قائم رکھ۔ میرے مالک تجھے واسطہ ہے آل محمد کا، جن گھروں میں ذکر محمد و آل محمد ہوتا ہے میرے مالک ان کو تا قیامت آباد و شاد رکھ۔ اے میرے اللہ جو بے روزگار ہیں ان کو روزگار عطا فرما، جو مقروض ہیں اپنے غیب کے خزانوں سے وسیع رزق عطا فرما، جو بے اولاد ہیں میرے مالک ان کو نیک اور صالحہ اولاد نرینہ عطا فرما، جن کو اولاد دی ہے میرے مالک ان کو نیک ماں باپ کا فرما بردار بنا۔ میرے اللہ جو بے گناہ قیدی ہیں ان کو رہائی عطا فرما، جو بیمار ہیں بیمار کربلا کے صدقے ان کو صحت و تندرستی عطا فرما۔ میرے اللہ تجھے واسطہ ہے محمد و آل محمد کا، طالب علموں کے علم میں اضافہ فرما، ملک پاکستان کی حفاظت فرما۔ میرے مالک سب دعاؤں کی ایک ہی دعا ہے، میرے پردے والے امام کے ظہور میں تاجیل فرما۔ اللہم کل ولی کل حجت ابن الحسن صلواتک علیہ وعلا آبائی فی حاضی الساحت وفی کل ساحت من ساحت لیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہو ارزقا توان وتمتعہو فیہا طویلا۔ یا رب محمد و آل محمد صلی علی محمد و آل محمد وعجل فرجاؤ قائم آل محمد صلوات۔